الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میں ہاں اے ڈی انجم تے تساں ݙیہدے پئے ہو میݙا یوٹیوب چینل اے ڈی انجم آفیشل۔ چینل کوں سبسکرائب کریسو تے بیل آئیکن دا بٹن دبا ݙیسو تاکہ ایں طرح دیاں معلوماتی ویڈیوز تہاکوں بروقت ملدیاں رہن۔ ناظرین، اڄ ہے 14 اپریل تے اڄ دا ݙینہہ پنجاب ثقافت دے حوالے نال منایا ویندا پئے۔ اڄ اساں ڳالھ وی پنجاب ثقافت دے حوالے نال کریسوں۔ پنجاب ثقافت تے تہذیب و تمدن دے لحاظ نال ہک مالا مال صوبہ ہے۔ ایندی ثقافت، تہواراں، پکواناں، ملبوسات تے قدیم مقامات سمیت اپݨے اندر ہزاراں رنگ رکھیندی ہے۔ پنجاب وچ موجود ثقافتاں دنیا دی تاریخ وچ سب توں قدیم ثقافتاں وچ ایندا شمار تھیندے تے تہذیب و ثقافت کوں انسانی زندگی دا بنیادی اصول سمجھا ویندے۔ یعنی او بنیادی چیزاں جیڑھیاں کہیں وی قوم کوں بہادر تے غیور تے خود مختیار بݨیندن، او سب اوں قوم دی ثقافت تے تہذیب و تمدن ہے تے ایندا فقدان اوں قوم کوں بزدل تے حقیر بݨا ݙیندے۔ افسوس کہ اڄ کل دا نوجوان تے معاشرہ اپݨی ایں میراث، اپݨی ثقافت، تہذیب و تمدن توں دور تھیندا ویندے، بلکہ اپݨی تہذیب و ثقافت کوں اپݨاوݨ اچ شرم محسوس کریندے۔ تے ایں جدید دور اچ انسان لباس، زبان، راہوݨ ساہوݨ، کھاوݨ پیوݨ، ہر لحاظ نال ماڈرن تھیندا ویندے۔ ساکوں اپݨی ثقافت، تہذیب و تمدن اپݨاوݨ اچ کوئی شرم محسوس نہیں کرݨی چاہیدی۔ ساکوں اپݨی تہذیب و تمدن کوں اپݨاوݨا چاہیدا ہے۔